او جیندی ہئی مشہور وفا اے، جیندے آسرے تے آئیاں چھوڑ وطن کلثوم تے عون دی ماء۔ او ملی جڳ دی اجازت نہ جیکوں، ڳیا دل وچ حسرت پا اے۔ ہا ویر مگر سݙویندا نوکر عباس دا لام، عباس دا لام گوا اے۔ بس ہݨ میں پویݨ تے ٻدھو، مختصر کیوں۔ عباس مولا تیار تھیو آ۔ ایݙاں سائیں زینب ۽ عباس، حسین مولا عباس مولا جي خيمي ۾ آيا. آواز آيو، عباس ڪاڏي وڃي رهيو آ؟ روئي ڪري فرمائي ٿو، آقا پاڻي کڻڻ ٿو وڃان، تنهنجي ڌيءَ ذمو ڪيو آ. منهنجو بابو ڪجهه نه چوندو آيو. آواز آيو، عباس تون ته منهنجي فوج جو جرنيل آ. آواز آيو، آقا، اها فوج ڪٿي آ، جنهن فوج جو مان جرنيل آ؟ بس مومنو، عباس مولا جي آواز آئي آ، جرنيل هوندي ني جنگ لڙڻ ڪيتے، او مين تے ایویں پابندیاں لا نئیں، نالائق رذیل سپاہیا، توں میݙے قیمتی پر کٹوا نئیں۔ او تیکوں آس تاں ہئی او ماں دی چادر دا، توں انج شہباز مرا نئیں۔ اے حکم ذرا، وچ کربل دے رہے دشمن تیݙا ہک۔ منهنجي سانئڻ سڪينه چوي ٿي، بابا، منهنجي چاچي کي اجازت ڏئي آ، منهنجي اصغر جي لاءِ پاڻي کڻي اچي آ۔ آواز، سڪينه ذرا انصاف ڪر، تنهنجو ڇهن مهينن جو ڀاءُ آ، منهنجو 32 سالن جو جوان ڀاءُ آ۔ بس مومنو، منهنجي امام حسين جي آواز آئي آ، ميڏا 32 سال دا ویر ای، او تیݙا ویر فقط 6 ماہ دا، میکوں اکبر قاسم ہائے او بھل ویندن جݙاں ݙیندا رعب بھرا دا۔ او لہہ چادر ویسن او پھپھیاں دیا، رنگ بدل ویسی صحرا دا۔ نہ وال کھلا میݙی بھیݨ زینب دے، ایہو وقت ای عون دی